السلام علیکم دوستو، میں محمد منیر تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ 113۔ تو امید کرینے دوستو تساں ٹھیک ہوسو۔ تو جی الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تو دوستو 3 مہینے تھی ڳئے ہن میں یوٹیوب تے ویڈیو کونی اپلوڈ کیتی، ایندی کیا وجہ ہے، کیڑھی وجہ توں نہیں کیتی، تاں اے سارا تہاکوں ݙسینا۔ تاں دوستو کیونکہ میݙا موبائل تھی ڳیا خراب، پینل ترٹ ڳیا، ایں وجہ کر کے تھوڑا جیہاں کم دی مصروفیات ٻہوں زیادہ ہئی تے موبائل ٻیا گھدے ولا، ایں وجہ کر کے 3 مہینے میݙا چینل بند رہ ڳیا۔ 3 مہینے بعد ہݨ میں ویڈیو اپلوڈ کریندا پیاں۔ تاں دوستو اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، ویڈیو دے نال جڑا رہوݨے۔ تاں دوستو تہاکوں ݙکھیندے پئے ماحول۔ تاں دوستو اے ݙیہدے پئے، اے پیا جوڈل، اے جوڈل اے پیا، جوڈل وڑا پئے، جوڈل دا موسم آ ڳئے۔ پر او سامݨے والے پلاٹ وچ کݨک تے گنا وڑا پئے۔